UN منيو نقدم UNC دحري كالا يوقع عالم نزي ليج اوف نيشنز تباهيلو قويمو دكايز نبره متخابنا هاجرات نعو تركيو دقومه دحر كالا يوقع عالمي UN كقومو خلو اتوم دسعارو دبالو هاجرات راشا تركبهم ግን በአሜሪካ ዝምራሕ ደንበ እሱ ደቆሞ ከኦሞ ከሎ ድማ ኒ ዓለማዊ ካይዳ ወይ ድማ ኒ ናይ ዓለም አቀራርፃ ብሓድሽ አወዳድባ ንረብሖም ብዘገልግል ኩድጎ ማእታን ንዕኦም ንኸገልግል ድቆመ ማሕበር እዩ ሕጂ ተኻልእ ዝግበር ድራማ ተን ካልኦት ኩለን ኣባላት ኣለዎ ከምዚ ኣሎ ዝኩሉ እዚ ንተዋስኦ ዝስራሕ ግን ፈቲና ፀሊእና UN ንዓኣቶም መጋበርያ ንክኸውን ማእታን ኣብ ክንድን ሃገራት በብውልቂ ዲል ትገብር ኣብ ሓደ ጠርኒፍካ ወይ ድማ በቲ UN ጌርካ ንሃገራት ከም ድላይካ ንኣለኻ እናፀፋዕኻ ረብሓኻ ትሕልወሉ ንኽትሕልወሉ ተባሂሉ ብኣሜሪካ ተመሪሑ ዝቆመ ማሕበር እዩ ሕጂ እዚ ማሕበር እዚ ዓለማዊ ፍትሒ ዓለማዊ ሕጊ ንውፅዓት መሰል كدقف الكات حسب يوهنتي نفسنا ما كان كاين تالل كبليله سلازي ان اب على بحبرات سب سلازل لهافت وش تاتي هاتو واسع لك اف كورس موسى اللندو كل غزي جن تقند صرحو جن ندخاتاتن وصعاتن نملاي وي دما نحب حابيلو دقوم محبر ديكوني نوحدات سب ربحه وي دما هاجرات نعن كما قالقالو كوينو كسرح دقوم محبري جزء محبر زي كأمو خلو استفعل عليه جنافر بب عمتو يدما بب جزيو دمت جنافر عمش كموليا وانياتو تمحور نوح له صفح له جنافر كوس على جنافر ما بب وجنو نن ضد العلامة نختصر حلو دجلجل حج مسؤول تتحيزو تخيل هيمان رايت واتش ويدما مثل لك سبب الطبق Borders Doctors Without Borders تبحيلو تسوع Action Committee تبحال قلد تبحال ما عادش أنا فرزلو نتفعل عليه نالعاكا نتنعكا سرح كتكايدولو تفعل عليه محبرات بقومة مسؤول تأساسي رد خيدالو حجزي أبزي زي هيمان رايت واتش بارو يدمان دك سبعة مسل حلي أدبل أبزي دعوتو مالتي إذا ما حبر زي مسل دك سبعة دحلو تقوينو تقدمي كخصوص قبعو يدما أبيت فردو خقربو زقبعو نزب أمريكان من رح أكايدا أو يدما سرعتنا عالمي جزب أمريكان من رح أب تاريخنا يدك سبعة تقوبرو جهست زي الكون زرزير كايتو دونيا تمالي حانتي صحفتي دببني رس ريجا فريزر دبحال صحافة قابزهم بروغريسيف صحافتيو زعب أمريكا قبل علي زي إمباير زي بمقر ويدما بتعمش أنا زلو حاجة جندابلي نعلم كما يجرو أفشجرن أما كران أتواخم زلو بفلاينتن تارجت يروحو عند اللي هجرات بالجدان بخالقنا جبركا نربح خان محلا وزجبر نويح زخدة سراور زلو نعيشتو أيبل عبيتيبل نتنا بتحتي أجرو تنبركي خانك سجد عدي دليا عندما برك خلو حدا مسارح جرو تخدو على ما وكايدا حاجة عالمنا بثلاثة ما قد أتخيل الله تايم لجبرو نقدم بلاك ميل جبرو بلاك ميل سي وشت جرب فرارها خمسة تدقيقة كخمسة جبر كائنا خمسة تدقيقة كخمسة جبر كائنا حجت بلاك ميل كسرح بزيك شو عدي منايز جبرها يشوي تنوح أمولا علم بتي ناتاتهم محور ناي ميديا خون ناي جل جيرم مرحتوخن هاجرخن نجلخن نقول ده شيء بروباغندا يكايدو حجي أب علم كم تسأل خمس فلوتو شو
invasion ወይ ድማ ወራራት የካይዱ ኣብተ ልዕሊ ሃገራት ድማ ደይ ተኣደነ ገበናት ይፍጽሙ ማለት እዩ ሕጂ ዓለም ተኸዶ ጸንሐት ኣካይዳ እዚ እዩ ሕጂ ኤርትራ ካብዚ ነገርዚ ኣብዚ ውሽጢ እዚ ኣትያ እቲ ናይ ኣሜሪካ ፍልስፍና ናይ ዕብለላን ናይ ኤርትራ ድማ ቁኑዕ ዝኾነ ፍልስፍና ረብሓ ህዝብን ረብሓ ሃገርን ዘቐድም እዚ ክልተ ኣብ ግርጭት ኣትዩ እዚ ኩሉ ሕጂ ንሪኦ ዘለና ምፍሕፋሕ ካብ ቀደም ካብ ኣርባዕታት ጀሚሩ ዝተበገሰ ኣብ ኣርባዕታት ንኤርትራ ኣብ መግዛእቲ ክቆርንዋ ከለዉ ብሽሚኤን ሲ ኤርትራ ፀጥታ ኣይተኸልክልና ከተውሕስ ኣይትኽእልና ብቁጠባ ነፍሳ ኣይትኽእልና ሳልሳይ ድማ ኣብ ቀይሕ ባሕሪ ረብሓ ስለ ዘላና ዓለማዊ ረብሓ ዝብል ሰበብ ኣምፂኦም እዮም እዚ ኩሉ ኣደራዕ ኣውሪዶምና ሕጂ እዚ ጥልመት እዚ ነዚ ጥልመት እዚ እምቢ ኢልና ኢና በዲህናዮ ኣብቲ ግዜ እቲ ከምዚ ሕጂ ንሪኦ ዘለና ኣኽላባት እናልመፁ ውሕውሕ ድብሉ ንሃገሮም ሕሊፎም ወይ ድማ ንህዝቦም ሕሊፎም ምስቲ ናይ ዓለማዊ ኣካይዳ ሕልኽልኽ እናበሉ ነቶም ሃገራውያን እናሓደኑ ድበታቶኑ ሽዑ መሳርሒ ኮይኖም ንሃገር ድሸጡ ኣካላት ነይሮም እዮም ሕጂ ድማ መቐፀልታ ናቶም እዞም ሕጂ ንሪኦም ዘለና ካብዚ ተፈለዮም ኣይረኣይን እዮም ልክዕ ናይ ኣርባዕታት ታሪክ ይድገም ደሎ ትፍልልዩ ግን ሕጂ ተርኒዕና ጎቢዝና ሰራዊት ሃኒፅና ነቕ ዘይብል ድፋዕ ጌርና ሃገር ኣምፂና ስለ ዝኾንና እሳቶም ኣብ ደገ ኮይኖም ነብሑ ሽዑ እቲ ሃገራዊ ንደገ ይሃድም ንበረኻ ከይዱ ድማ ብረት ዓጢቑ ይምክት ነይሩ ሕጂ ግን እሳቶም ካብ ሃገር ወፂኦም ሃዲሞም ውሕውሕ ድብልሉ እቲ ሃገራዊ ድማ ተርኒዑ መፂኡ ብረት ዓጢቑ ንዕኦም ስዒሩ ንዕኦም ጥራይ ደይኮነ ነቶም ፀላእትና ስዒሩ ነቶም ውሽጣዊ መጋበርያናታቶም ዝነብሮ እውን ስዒሩ እዩ ሃገር ኣምፂኡ እዞም ተሳዕሩ ስዑራት ናይ ኣርባዕታት ናይ ቦታቶም ዝደጋግሙ ድማ ሕጂ ወፃእ ኮይኖም ክነብሑ ባህርያዊ እዩ ንሱ እዩ ዝኸይድ ተስፋ ከለዎም ድዩ የብሎምን ሕጂ ካብ መጀመርታ ናፅነት ናይ ኤርትራ ይኤን እኮ ይተዋሕጠላን ይኤን ናፅነት ብሓይልና ብብረት መሰምፃንያ ጴጥሮስ ቃል ዝበሃል ናይ ግብፂ ዝነበረኡ ሰክረታሪ ከሎ ንሕና ናይ ኤርትራ ከም ናፅነት ደይኮንና ንሪኦ ሓንቲ ልኡላዊት ሃገር ተፈንጭላ ዝኸደት ሰሴሽን ይበሃል ነይሩ ሽዑ እቲ ኣብቲ ግዜ እቲ ጃስት ዝኾነ ፎር ኢንደፐንደንስ ዝግበር ዝነበረ ቃልስን ኣብ መንጎ ሰሴሽን ኣካል ናይ ሓንቲ ሃገር ነርካ ተነፂልካ ትኸይድ ንሓና ቃልሲ ግን ፍትሓዊ ዝኾነ ቃልሲ ንናፅነት እዩ ሰሴሽን ኣይኮነን ሕጂ ኣብቲ ግዜ እቲ ሰሲድ ጌርኩም ከይድኩም ስለዚ እታ ኢትዮጵያ ትበሃል ኣባል ናይ ዩኤን እንድሕር ደኣ ሕራይ ደይላ ንሕና ኣብዚ ረፈረንደም ትብልዎ ዘለኹም ኢድና ይንሕውስና ኢሎም ኣብዮም ነይሮም ኣብቲ ግዜ እቲ እውን ስርዓት ወያነ እዚ ሕጂ ኣብ ኢትዮጵያ ዘሎ ሓቂ መሲልዎም በኣርከስ ዩኤን ከምኡ ካብ በለሲ ኣነ እውን ሓሳበይ ክቕይር ኢሉ ዕጢጢ ኣብ ዝብለሉ ዝነበረ እዋን መንግስቲ ኤርትራ ኩልኻ ናብ ቦቦታኻ ተመሊስካ ብረት ዕጣቕ ምስ ተባሃለ ነቲ ኩሉ ሰራዊት ኣብ ገገዝኡ ዝነበረ ኣብ ቦቦታኻ ተመለስ ምስ በሎም ከይፈተው ወያኔ ኣብቲ ግዜ እቲ ኣብ ትሕቲ ህዝባዊ ግንባር ተጎንቢሖም ካየዱ ስለ ዝነበሩ ብዘይ ህዝባዊ ግንባር ኣብ ኣዲስ ኣበባ ኮፍ ክብሉ ከምዘይክእሉ ስለ ዝፈለጡ ንሕና እምበኣር ንሕና ከምኡ ይኮነን ሓሳብና ሕራይ ክንፈርም ኢና ኢሎም ከይፈተው ፈሪሞም ብፍንጮም ደፊእና ብጎረሮም ሒዝና ፈሪምና ናብ ዩኤን ከም ድሰዱ ጌርና ኢና ረፈረንዶም ናካይድና ሕጂ እንታይ ክብል ደልየ እዚ ኩሉ ድምር ጥልመት ናይ ዩኤን ኩሉ ምዚ ተኣሳሲሩ ዝኸይድ እዩ እሱ ጥራይ ከይኣክል እምበኣርከስ እግሪ ከይተኸሉ ተባሂልና በዞም ጥርኑፋት ሃይማኖት ዘይውክሉ እኽብካብ ዓለማዊ ፍልስፍና ዘይብሎም ብኦም ብዝተኣከበ ሓደ ሓይሊ ኣዋዲዶም እውን ብኩሉ
نعنا خدخمو أبتس عتات زي قبرو متنو خالات أين برد نعو سعرنا نعو مسعرناون بيمن دمس متغوتا خوي لما خوينات أفشلنا بو مخان مس أبيهم بوياني بدحريو بجيبوتي بستفعل على حيلتات نعنا نبدخام زي قبر وإلا كل زيجن نربحهم نمحلاو إرترا دما هلاونتا نخيهلو عالم هلاونتنا إرترا شموز نبرو فرق إرترا ناف السودان كحوس فرق إرترا دما ناف إثيوبيا كحوس تباهيلو بنايز سافورزا بلان بحال ودعاد إنجليز تهندسو زنبري نعود فشلنا حجون ددقاقمكم عينت حجز كل بالونات زمص بهمان رايت بولو بقلو سانكشن بولو ني إرترا علاش كبلو أصل زيك قالوا نعو ددقاقم متنقال قبل الإرتراي حجي نحنا كم هزبي انتهينا غيرنا كم هزبي برات عادي أنا مكتنا يو كم هزبي ماين سبان كوينا خمدي نفعل على أرئناهم هيمانوت في اللي كم زي اللي وجن كم زي اللي كل دفاتاتهم وكل مسارحي علاش مسبلناهم لمن سياتنا نوي حكومة له دنقرت ترخيبهم سي نتي دوباتنا حق خم زي كبر غيرهم بعلاتهم بزهان دسو እንደገና ነቶም መንእሰያትና ድማ ነዊሕ ሕኩም ኮ ይደሉ ምጥያስ አብይኩም ዘለኮ ስልጣኑ ከና ውሕደ ልኢዝ መንግስቲ እናበልካ ልብብሰብ ዘቦቅቦቅ ድመስል ጌርካ ንመንእሰያትና ክቦታቱ ንፈቲኖም መንእሰያቱን አወፃእ መስከዱ ንሕና ዳ ማዓሳን ፀረ ሃገርና ኮይና መስኪና ሕና ናይ ቁጠባ ጉዳይ ናይ ናብራ ምሕያሽ ጉዳይ ምስኢና እምበር አንፃር መንግስትና ይናዓጥቅን ኢና ምስ በሎም ድማ ሕጂ ረብሪቦም حجي بهمان رايتو بقلدو إلكا نمانجست إرترا نتي ناي مسل دك سبات هواريات زخونا منجستس بقسات ناي دك سبات مسل خصو دحفري حجي تأقبل دلي إذا حجي صحف تايبل حدا بحدا ندحر دارينا يوم ناب منجست إرترا زعلمي راي زيكوني كم هزبي نخبرتاتنا نحنا كم هزبي نكون هلو ددانا دن صحفات يوم أغلبا زوم صحافتو دما مأتان حق خمسلو دائم جيرمم كلتة دك أفريقيا حدود دقانا حانتو قال موريشيس بحال عدسي موريشيس دما ناهين دا عليت زلوها أو كم قبائتنا أفريقيا كم سبدي قصو حزب الأمطلو الصاب كم عينت نا أفريقيا بنعقد زعبيت حانت سدتنيا ناي كاف هندي تسدت نعا مزيزون والموريشيس يامسينا أفريقيا ويتيا تيد مود غانايو نعوم دي إزز دي مود أستراليا جيرم نزو صحفات زي غريبهم أبتو صحف حدا بحدا نتي كبر دخون قالسنا دقوانا زب نكبرتات حزب إرتران بهلاو كبرتاتو دنا عائس حلوف حليفهم نتا هاجراو أقلقلوت تخيد سي مقبي نتو مقبس بإيدو شمون تخوينامس بإيدهم كم نبالقو وقبروهم إلهم ولا نتي بهلاوي أقبابات ناي سبات ويدما ناي هاجراو كبري أبالا لعنا كي ترفي دقوانا زب صحفاتي مغربا سوت راي زيكوني نخلو نتي إرترا ناي مكلخال عقمتاتا نعو أبقلا ما زقبر سراوتنا إرترا ددانا دن سراوتنا إرتراس ناي قفقتات مسارح يكونو سرح خمزلو بمنسترتات كي ترفي بتتكالاوي منقستاو تكالاتنا أبقلا ما زقبتو أبنت منستري فتحي منستر ناي information بس عفت ناي president including president دخصص صحفات نزخلو دما نإرترا نتناي مكلخال مسلا دنفق حدا قحاف
دخونه كما قريبا جنا بصعدا ورقه مصحفهم كنت خافت حدا بحقوسك بصعدا ورقه تصحيفه انت اخبل دلاسي انت له روبرت مغابس كابتي دسحق ان بزح دبلو دسحق الله انتي بالروبوت مغابه قال عند غازيطኛ عند حتى توتسي كم زيركا سويلو كل ما مثلنا يصعدا صليم شيطان صليم مثل كفو دغبر صليم حدا دغبر صليم نكل صليم زبحالسي كما مثل تقوموا انا جن يلو سغع بصعدا غير مع كوري زحبسكو اي ام فاين بصعدا غير مع كوري زما سوق يلو حجي افت صعدا سلتصحفسي كابت حدا نحقسك كاب صعدا يتصحف تي صعدو عالم كغورو دحسبو حاسب كانت كله نيرترا خم علامه غيركا نمن يوم تارجت تقوموا دلو ندخل خبراتنا دهر ابزا نعم تشومسكي بحال حدا مور دخان امريكاوي كافتوم لونغستيك تبعهم او عبيتي ما مهراني what uncle Sam really wants the devil with my uncle Sam بحال uncle Sam سي مسوي اي بوليتيكا مسوي اي نا امريكا يوتهم بروغريسيف زخون حيلتات انكل سام لهم يمصو كم نا امر نا قوت او لما هذا امباير حجي انكل سام تايدل خب عالم يلو صيفوا زلو بتغرينيا تترجم اصل زلا انبو بايهم صبرت مصحفيا حقኛ دليت امريكا لهم كلته ارتران صحفهم አሉ حجي بعلچو مسكي خلصو هلون امريكاس اب ساوث امريكا زغبرو وقفتات ابتي غزي بزعبا ديمقراطي امراب زينورو الوان حزبتات مثلنا لا تحلونا بلو مس ديكتاتورات بحالو حرت سبم مسهم تمحازيم مع عالم حردوانيرا حجل ما نعو مخان مس ابيما بسم ديمقراطي بسم جسد دك سباتنا غبركا مع عالم كتغبت مفتان ازي قدما يسرحلومن حجونا يسرحلومن حجي أنا لا بأخمس دلي زوم أخلابات نحنا ياي صحف أبصعده ورقة تصحيف مسئلهم سحق مسئلهم حجي ترخيبوا من إرترايل كاوح وحد بحال دولو حزب إرتراد معز بخمزي رعدا في الشيخ بالمرساب كل جزء أكم زعنت نحنا حدنتنا بدلدلولو أتحساسبانا دبرتعلو كنوتات دامبر بخمسي دار نرأى دينا نحنا دا نيرترا خرقدو زوم كله مخلابات كنو بحو دليدلو يأي عب كوما ويدما بصعوق كنكن أب سعر موت سلازنورو حجي تنفاس رخيبنا الكاس من قصتي إرترا بزدا من قصتي إرترا بحايلي عقمة الزنوبرو وتدل أخبات كل فتينو ملوكيهم كل شمجوجو ملوكيهم ديتا شمجوجو باتنا أب إرترايلا أنكس إرتراجن نحنا نفلطن زي نفلطن عرموشيش زخونة بعالم درجاون دي دفر ننوفسنا يمكل حال عقم زلوت راي زي كونس كالون كجبر زخل حيل محام فلطين መንግስቲ ኤርትራ እንታይ ክግበር ከም ዝኽእል ፈልጥዎ እያ እሱ ስለ ዝፈለጡ እዮም ድማ ዝኩሉ ክግበር ን30 ዓመት ድኾነ 24 ዓመት በትር እንዳዋጣወጥካ ናይ ዓቕለ ጽበት ትልኽ ድብሉ ዓቕሙ ከም ዘይብሎም ስለ ዝፈልጡ እዮም ክገብሩ ናይ ምግባር ክእለት ከም ዘይብሉ ክገብሩ ዝኽእሉ ብጎረባብቲ ገይሮም ብገለ ገይሮም ተሓሊልዎም ካልኦም ገብሩ ይክእሉን እዚ ብኸምዚ ዶ ተባሂሉ ሓደ ነገር ምስ ግበር ድማ ሰራዊት ኤርትራ አበይ ተመሲሑ አበይ ከም ድድረር ማንም ሰብ ይፈልጥ ንኤርትራ ኣብ ሓደ ነገር ደእቱ ምስ ዝፍጠር ሰራዊት ኤርትራ አበይ ተመሲሑ አበይ ክድረር ከም ዝኽእል ማንም ኤርትራዊ ይፈልጥ የለን
أبتاد الدرال الرابوتا دما نتابوتاتيا ملو مستقصركا ني إرترا تراي زيكوني نتزوبا سلام مصلو غزي خمزخونه ما نمسفلتي نزا ጉዳይ زي أخ أطوى يدلهم مرابا نزا ጉዳይ زي أخ أطوى سلازي يقولوا بمفرراح بمدخام نهزب بتاتينكا خونلنا دخون تبل نعقل صبت ترغتاي برزيرو ساعات ندحر دا خوينو መንግስቲ ኤርትራ ሁሉ ጊዜ በውሕልነት በጥበብ በተዓጻጻፍነት ብርግአት ድኾነ ነገር ብርግአት ይዝዕዘቦ ብርግአት ቀስ ኢሉ ሪኦ ይካታተሎ ድሕር ዳ ሕጂ እትሰዓቱ ኢሉ ግን ሰራዊት ኤርትራ ኣበይ ተመስሑ ኣበይ ከም ድድረር እታ መሓውሮም ኣበይ ከም ዘላ ስለ ዝፈልጥ ኣበይ ከይዱ ነታ ማዕጾ ስግጥ ከም ዘብላ ፈልጥ ታድ ኣምኑላ ሃብ ቀደም ጀሚሮም መጋበርያ ኮይና በአርቲፊሻል ድቆመት ሃገር ማዓብትን መሰበላ ድማ መእተው ከም ዘይብሎም ኣብ ቀርን ኣፍሪቃ ሰራውር ከም ዘይብሎም ስለ ዝፈልጡ ብኻልእ ገይሮም በዚ ሕጂ ሂማን ራይት ዶ ገለና አሉ ኮለል ብሎ ደሎ ናይ ዓቅሊ ጽበት ክገብሩ ከም ዘይክእሉ ስለ ዝፈልጡ ብኻልእ ገይርና ክንረኻኽበሉ እናበልካ ዝግበር ዘሎ ከሲስካ ወዲ ከሲስካ በር መንግስቲ ኤርትራ ሃብ ቀደም ኣብ መጋባእባይ ሓጊ ኮፍ ኢልና ንማወት ሻራ ዘይብሉ ሓደ ኣካል ይቁም ግዳይ ናይ ብርሰት ደቂ ሰባት ወይ ድማ ናይ ግሰት መሰል ጥራይ ናይ ህዝብና መሰል ጥራይ ዘይኮነሲ ዋላዚ ሂማን ትራፊኪንግ ዝበሃል ንሕና ግዳያት ኮይና ኣለና ኢሉ ቀደም እንዲዳ ባዕሉ ኮይኑ ጭብጥታት ኣለኒ ኢሉ ኮ ባዕሉ ይድምጉቶም እኮ ነይሩ ነዚ ኩሉ ዓጼኻ ሕጂ ሓንቲ ኣካል ናይ አንጻር ኤርትራ ድንቀሳቀስ ናይ መሰል ደቂ ሰባት ወይ ድማ ሂማን ራይት ዎች ኣባል ዝነበረት ኣፍሪቃዊት ንዓኣ ከመጋበርያ ጌርካ ንዓና ክኸሱና ክፍትኑ እዚ ስኢልካ ናይ ዓቅሊ ጽበት ታሽሚ እሞ በዚ ድፈርህ የለን በዚ ድርዕድ የለን ኤርትራ ክትከይድያ ተሓንቲ ኣብ ክንዲ እትኹንበፅሖ እንደሊ ድሌታትና ኣብ ክንዲ ቀልጢፍና ንበፅሖ መሰናኽላት ከጋጥመና ክእል እዩ ሓርጎፅ ጎፅ ክብል ክእል እዩ ኣብ ክንዲ ናይ 5 ዓመት ጉዕዞ 6-7 ዓመት ክወስደልና ክእል ኸውን እትኹንበፅሖ እንደሊ ግን ድኽልክለና ሓይሊ የለን ክቡር ፕሬዚደንት ድማ ኣብ ድሓለፈ ናይ ናጽነት ከምኡ ኢልና ካብቲ ክንበፅሖ እንደሊ ድኽልክለና ማንም ኣካል እዚ ከም ዝወፅእ ፈልጥ ነይሩ እዚ ፈልጥ ካልእ ከም ዝወፅእ ፈልጥ ተፈላለየ ብሉናት ከም ዝመፅእ ኩሉ ንፈልጦ ኢና ግን ዝኾነ ሓይሊ ነቲ ክንበፅሖ እንደሊ ክዓግተና ዝኽእል ሓይሊ ከም ዘየለ ግን ኩላና ክንርድኦ ግባእ ስለዚ ብዙሕ ኣይንጨነቕ ብዙሕ ኣይንሻቐል ርግኢልና ከም ቀደምና ንኸይድ መኸተና ኣካል ናይ ህይወትና ስለ ዝኾነ ኣካል ናይ ምንባርና ስለ ዝኾነ በመኸተ ኢና ንነብር በመኸተ ኢና ንዋሳውስ ዋላ ንኽንነብር ንህይወትና ንኽንንቀሳቐስ እውን መኸተ የድልየና እዩ ኣብ ስራሕና መኸተ ኣብ ገዛና መኸተ ንሃገርና ንገብሮ መኸተ ኣብ ኩሉ መኸተና ክሕይል ኣሎ እቲ ዓወትና ግን ዘይጠራጠር ምዃኑ እዚኣ ሓንቲ ክንርዳእ ግባእ ተዕላማ ሕጂ ታርጌት ኮይኑ ደሎ ህዝባዊ ግንባር ከም ሰባት ዘይኮነ እቲ ፍልስፍና ኣተሓሳስባ ፍልስፍና ናይ ህዝባዊ ግንባር ወይ ድማ ናይ ህዝቢ ኤርትራ ንዕኦም ዕላማ ገይሮም ክወቅዑ ደልዩ ደሎ ከዳኽሞ ንካልኦት ኣፍሪቃ ሃገራት ኣርኣያ ንኸይከውን ንዕኡ ዳኺምካ ሕጂ ካልኦት ሃገራት ካብ ኤርትራ ተምሃሩ እንታይ ደረኺባ እያ ነብሰይ ምኽኣል ኢላ እዚ ይጋጢምዋ ንኽብሉ ግን ህዝቢ ኤርትራ ግን ብከምኡታት ንድሕሪት ኣይምለስን እዩ ትገብሮ ድኽእሉ ኩሉ ቀዲሞም ስለ ዝሓለፈ ማያትና ዓቂብና ዲጋታትና እኽሊ ነፍርየሉ ሕርሻና ዘመናዊ እናሓዘ ኸይዳሉ ኩሉ እንድሕር ደኣ ሓንቲ ሃገር ማይን ሓመድን ዓቂባ ነፍሳ ከተፍርየሉን ነፍሳ ክትቅለሉን ትኽእል እንድሕር ደኣ ጌራ ካልእ ኩሉ ኣይእግማን እዩ
سلازي تي نخدو قعزو بخوم يدخيد سلازي هاي تشجروا بزح فرحنانيو زيجن دمس أي مصع وراري عبارة صورة حراري عوض قالسنا بدمنا من توس حزبنا دبحال نور آدم نعيد الزحاقرة كامو كورات دكيرة رايمو مايك فري يعني الله